جي. السلام عليڪم. وعليڪم السلام. ڪال ڪٽي وئي آ ڀيڻ. ڪال تون آواز ڪڍيو پر مان کي ٻڌايو ڳالهايو ڪير ٿا؟ تون متان ٻڌاءِ نالو ٻڌاءِ ته پوءِ ٻڌايان. توهان کي ته منهنجي خبر آ نه، توهان چئو ٿا توهان جي پاڙي جا آئون نمبر ورتو اٿو پوءِ ظاهري آ توهان کي منهنجي خبر آ نه. نالو ٻڌاءِ ته پوءِ ٻڌايان. مان توهان کي نالو ڇو ٻڌايان؟ توهان پهريون ٻڌايو پوءِ مان ٻڌائيندم نالو. نه مان ائين نه ٻڌائيندم جڏهن ٻڌائيندين ته پوءِ. مان چوان ٿي نالو پهريون توهان ٻڌايو پوءِ ٻڌايانو. هل چلو پهريون ٺيڪ آ ڀلا ٻڌاءِ. اهو ٻڌايو ته منهنجو نمبر توهان ڏي ڪيئن آيو؟ بس الله سائين ڏنو. الله سائين ائين مان کي نٿو ٻئي ڪنهن جو نمبر ٿو ڏي توهان کي ڏنائين. بس الله سائين ڏنو بس چيائين ڳالهائي بس اچي ويو ڪانو هٿ ته. مان چوان ٿي نمبر ٻڌائيندؤ نه ڪنهن ڏنو اٿو؟ ها مان کي نمبر ڪانهي. جيڪڏهن جي. توهان ظاهر ٿيو نه مان توهان کي نه ڇڏينديمانو. هاڻي جي مردن ڇو؟ کي اچي گهر اچي پوئينديمانو ٽينشن نه وٺيو. سوچجو ها؟ به نه ڇڏي ڏينديمانو. صرف ان تڪ صبر ٿي ڪيانو ته ڏسان ته آهي ڪير جيڪو مان کي بليڪ ميل ٿو ڪري. هاڻي اسان جي مردن تي ايندا توهان. انشاء الله سوچجانءِ به نه ته متان سمجهي ڇڏي ڏيندي بلڪل به نه. مان اها نه آهيان. تون مان کي جيئن سمجهيو هر ڪنهن کي ماءُ ڀيڻ آهي هر ڪنهن کي عزت آهي صرف توهان کي ٿورو ئي آهي. ڪنهن کي؟ توهان اسان ملي جي وڏن توکي اسان ٻڌائي ته ماءُ ڀيڻ اٿي نٿي صفا بيغيرت آ. آهي ڇو نه آهي؟ الائي متان صفا بيغيرت آ ڇا؟ نه. عزت سان ٻڌائي ته آهي ڪير؟ مان ٿورو ئي ائين ٻڌائيندم هتان جو ٿورو ئي آهي توهان جو مان ته ائين توکي اڳ هيو ته تنهنجي ڳوٺ جا. هتان جو نه آهي پر اهو به سوچجانءِ هتان جو نه هوندي ڀلي ڪنهن ٻئي شهر جو هجي مان نه ڇڏينديمانءِ نمبر ٽريس ڪرائي به توکي خبر ڏيندم. سوچجانءِ نه غلط فهمي نه هجي. ڪير اسان وٽ پوليس جي ڪير ته پوءِ ڪيان مان اسان جا آيا ته پوليس جي. جي. ٿولا هجڻ ته ڳالهه توکي پڄي نه جڏهن اسان پري تڏهن ٿوري ڳالهائيندا نه. اڇا. ها. صبر ڪر تون مان کي ٻڌائين ٿو نالو يا نه؟ نالو نه ٻڌائيندومانءِ. نه ٻڌائيندين؟ نه. نه پڪ ئي تون ڳوٺ جو آهين جيڪو نالو نٿو ٻڌائي نه پڪ تون ڳوٺ جو آهين. نالو ٻڌائي نه آهي ڳوٺ جو ته نالو ڇو نٿو ٻڌائي ڇو ٿو ڊڄي؟ ها؟ نالو ٻڌائي نه ڇو ٿو ڊڄي؟ نالو ائين ٿورو ئي ٻڌائبو آهي اڳ ۾ ٻه ٽي ڏينهن تصديق ڪبي آهي ٺاهي ٿو ڪيئن ائين تڪڙ ۾ ٿورو ئي ٻڌائيندو آهي نالو. اڳ ۾ توکي ڀيڻ آهي نه اها ڀيڻ منهنجي ڀائرن کي ڏيئي وڃ پوءِ توسان ياري رکندم ٻڌي نه؟ ها؟ توکي ڀيڻ اٿي ڏيئي وڃ منهنجي نه. ڀائرن کي. ڀيڻ آهن ئي ڪونه تڏهن ته ڳالهايو آهي نه. ته مان ته اٿي نه ڀيڻ نٿي ته. مان به ڪونه تڏهن مري وئي آهي. بي صبر ڪر ماڻس ڪڏهن مري وئي آهي نه توکي ٻڌائيندم. مان مري وئي ٿي ڀيڻ اٿي يا نٿي اهو توکي سڄو ڪجهه ٻڌائي. لاوارث اسان خانن تي پيا هوندا آهيون لاوارث خانن تي پيا آهيون تڏهن ڳالهايو آهي نه. صبر ڪر اهي سڄا ثبوت مان وٽ پيا آهن تنهنجا سڄا ثبوت جيڪو ڳالهائين ٿو نه تون. ها. اهو مان سڄو تنهنجو ثبوت ٿي ڏيان صرف مان کي تون هٿ اچ مان کي خبر پئي تون آهين ڪير. ڪير به هجان هتي توکي هٿ ٿورو ئي ايندو مان ته بس تڪڙ ۾ توکي هٿ اچي ويندو. تون سوچين ٿو نه اچي ويندي مان چاهيان نه شام تڪ اچي ويندي سوچيان نه جيڪڏهن مان چاهيان ته. نه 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 اچي سگهندم شام جو ٻئي ڏينهن تي اچان نه اچي سگهندم توکي. غلطي ٿي فهمي ٿي غلط فهمي ٿي. ها اهي ٽيڏا ته چڱي ڀلي کي ڏين اسان به سڀ اهي پاس ٿي آيا آهيون امتحان ۾. اڇا مان چڱي ڀلي کي ڏيان. مان ته توکي سڃاتو آهي صفا ظاهر سڃاتو آهي پر برداشت ڪيان ٿي چپ ڪري ڳالهايان ٿي. جيڪڏهن چاهيان نه ته نالو به کڻي ٿي سگهان ڇو ته مان تنهنجا ثبوت ڪيان نه رڪارڊنگ ڪيان ٿي تنهنجي آواز ٿي ٻڌايان تون صرف مان کي خبر پئي ته ڪير آهي. نالو ٻڌاءِ. پوءِ ڏسجانءِ ڪتي جا پٽ اچي گهر نه اچي ته پوءِ چوجانءِ. تون چيو ته نالو ٻڌاءِ. تون چيو ته مان پاڳل ڪندم منٽل ڪندم منهنجو آواز ڪوئي نه سڃاڻيندو. ڇو نه سڃاڻيندو؟ تون چيو ته مان پاڳل ۽ منٽل ڪندم مان چوندم مان کي ماءُ نه آهي ڀيڻ نه آهي يا ڀيڻ ڪنهن جي جيڪا ٿي ٻڌائي ته ڪتي جا پٽ ماءُ نه آهي ڀيڻ نه آهي مان کي خبر نه آهي توکي ماءُ ڀيڻ.